लिअन्नहु बिहिल इलाहु अंज़ला व हाकज़ा इलैना मिन्हु वसला। कुरान मजीद को तजवीज़ से पढ़ना इसलिए ज़रूरी है कि अल्लाह ताला ने कुरान को तजवीज़ के साथ नाजिल फरमाया और फिर वो तजवीज़ के साथ हम तक पहुँचा है। कुरान करीम की तिलावत के लिए अब मैं आप हजरात के सामने जामिया हाजा के मशहूर व मारूफ जवां साल व जवां मर्द, जामिया के माहौल को हुस्न क़िरात से परवान चढ़ाने वाले उस्ताद कारी बदरुद्दीन साहब ज़ीद मजदहुम को दावत क़िरात पेश करता हूँ। कारी साहब तशरीफ़ लाएँ और अपनी सामिया नवाज़ तिलावत से इस मुक़द्दस महफ़िल को इस तरह सजाएँ कि शुरका इजलास के ईमान में इजाफ़ा हो और वहीं उनके तमन्नाओं के गुलाब का फूल खिलें और रूहें खुश हो जाएं। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوا لا يريدون علوا في الأرض ولا فسادا والعاقبة للمتقين من جاء بالحسنة فله خير منها ما شاء الله. ومن جاء بالسيئة فلا يجزى الذين عملوا السيئات فلا يجزى الذين عملوا السيئات إلا ما كانوا يعملون. ما شاء الله.
إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين. أحسنت وزينت، ما شاء الله. وما كنت ترجو أن يلقي إليك الكتاب إلا رحمة من ربك. إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. ما شاء الله. إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. ولا يصدنك عن آيات الله بعد إذ أنزلت إليك وادع إلى ربك. ما شاء الله، ما أجمل قراءتك. وادع إلى ربك ولا تكونن من المشركين. ما شاء الله. ولا يصدنك عن آيات الله بعد إذ أنزلت إليك وادع إلى ربك ولا تكونن من المشركين.
إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. ما شاء الله. إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد. أحسنت أحسنت ما شاء الله. قل ربي أعلم من جاء بالهدى ومن هو في ضلال مبين. وما كنت ترجو أن يلقي إليك الكتاب. ما شاء الله. إلا رحمة من ربك فلا تكونن ظهيرا للكافرين. ولا يصدنك عن آيات الله بعد إذ أنزلت إليك وادع إلى ربك. ما شاء الله. وادع إلى ربك ولا تكونن من المشركين. ولا تدع مع الله إلها آخر لا إله إلا هو. كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون. ما شاء الله. لله ملك السماوات والأرض. ما شاء الله. يخلق ما يشاء
لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. الله ما شاء الله، أحسنت أحسنت. يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما. ما شاء الله، سبحان الله. إنه عليم قدير. ما شاء الله ما شاء الله. وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب. إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا. ما شاء الله. أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. ما أحلى صوتك، ما شاء الله. أو يرسل رسولا فيوحي بإذنه ما يشاء إنه علي حكيم. وكذلك أوحينا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ولكن جعلناه نورا
ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا ما شاء الله. وإنك لتهدي إلى صراط مستقيم. وإنك لتهدي إلى صراط مستقيم صراط الله. ما شاء الله. صراط الله الذي له ما في السماوات وما في الأرض. ألا إلى الله تصير الأمور. الله الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد سبحان الله. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قتلتنا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم.